آ ٹائم ایشانی قیمت تقریباً 2 لکھ۔ انو مطلب اے وقت توکا اے 4 یا 3 لاکھ چہ برزے کم نہ۔ آ جو مزنیں نا، آ زیادہ تقریباً۔ 14 سال بوتا من دریا رو۔ سوریا ما پیدا بوتگا یہ کوہ بلی۔ ہسٹری میکر بلوچی۔ عبدالحمید، ما سک باز وشی بوت تئی کہ استیں اے چیزاں ما چارگا ایں، گندگا ایں اور اے پورے علاقہ دمگا چکن۔ ترا چچو سال بی کہ تو گوں اے وتی فیلڈا ہمگرنچ ئے؟ منا تقریباً میٹرک ما مڈل ختم کرتا، مارا 10 سال بہ گئے۔ 10 سال بہ گئے۔ جی ہو۔ 10 سال زندگی توکا مطلب تو اے وتی کارا گوں مطلب دل صدقے مطمئن ئے کہ میں کارا شکر ہے اللہ پاک، سہ روچ میرا روٹی مل رہا ہے۔ شکر ہے۔ بلے باز رندا مردم سوچی وتی پگرا کہ ما اگاں اے فیلڈ میت کیناں، اے جاگہ میت کیناں، ما فلان جاگہ بشتیناں، ما شریں چی بدے تو اے وہ انسان اصل سوچ تو چی ظاہر سوچے؟ ہے۔ تو منی سوچ ہمیش کہ انسان بوت نہ کنا۔ ہاں، بلے کسی وتی مطلب سوچ و انسان مزن مردم انسان دور بانا۔ ہاں، بلے۔ آ تو بوت نہ کن انسان۔ صحیح۔ چو ہم تو برے برے مطلب سوچے کہ ما اے کار توکا مبتینا، من دگہ کاری بکتیں۔ چی تو چی سوچتے؟ منی سوچ ہمیش موشی یہ مطلب دریا ہے چوا چی مطلب منا کسانے کار سرکاری میں ملتے۔ ہاں۔ میں وسا وجہ۔ ہاں۔ مارا ہچ تکلیفی نیست۔ صحیح۔ سوچ رہا ڈیوٹی آ 1 بجہ آتا تو۔ صحیح۔ پیسہ گنو گشت تو۔ صحیح۔ نو ایشرا کوئی ٹائم ٹیبل نہیں۔ عبدالحمید، تو وتی جند بارا بگوش، تو کجا نشتگے، چی کنے، چی ونتا؟ جی، ما اے گڈانی شہرا نشتگوں۔ ہاں۔ او میں پیدائش بندر۔ بندر۔ ہاں، منا تقریباً 18، 15 سال بی ما ادا گڈانی آتو۔ صحیح۔ میں لوگ ڈگار نی ہمدا ہے۔ صحیح۔ میں کاربار ہمیشہ ماہی گیری۔ ماہی گیری۔ ایشی سرا کہ من تو نشتگیں، اے تئی وتی کہ ایشی چی گوشاں؟ شاشاں اوڑا کشتی مثل کسانی۔ اے چون جوڑ چون بی؟ جوڑ مطلب ایسا استاد جو است نا میں کرا۔ ہاں۔ ہما ایشنا جوڑ بنائے نا، تیار کنا دیا۔ ایشی چنچک بی، یکی قیمت چنچک یہ بی؟ تقریباً ہما پیسرا مطلب جو سستئی دور بوتا نا۔ ہاں۔ آ ٹائم ایشانی قیمت تقریباً 2 لکھ، 2.5 لکھ بوتا۔ انو مطلب یہ وقت توکا یہ تقریباً 4 یا 3 لاکھ چہ برزے کم نہیں۔ صحیح۔ تو ایشی جوڑ کنگ واسطہ بالفرض تو باقاعدہ ایک مستری ہستیں کہ آئی جوڑ کن؟ بالکل، بالکل۔ بغیر مستری چہ ہچ نہ۔ دار کجا چہ کیشی؟ یہ پشری چہ کار۔ چہ تو چے چے استعمال چے چے بی؟ استعمال ہمیشی توکا کیلا استعمال بی، دیگر دو آئی مشینری سامان۔ ہاں۔ ہما جو ایشی مطلب میکینک والا است بنائی نہیں نا۔ ہاں۔ ہمائی کرا سجے مکمل ہوتی آئی سامان است۔ شما چہ وہدا روئے ایشی، چچو مردم روئے شکار ما؟ ہم اس توکا کدی چار ہیں، کدی سہ ہیں، کدی پنچ ہیں، کدی دو ہیں، بس۔ صحیح۔ تو وہدے شما چہ وہدا روئے شکار، چہ وہدا روئے؟ اما تقریباً صبح سرا رواں، شام وقتا کایاں۔ شام وقتا۔ ہاں۔ چنچو ماہیگ کارے؟ کدی نو یہ ہوائی روزی ہچ گوشت نبی نا۔ ہاں۔ ہو سکتا ہے انو ما شتوں پیسر اللہ مارا دا ما جلدی کائیں، گھنٹہ کائیں یا نیم گھنٹہ ساری پیسر کائیں۔ صحیح، صحیح۔ گڑا وہدے شما روئے شان ماہیگا پدا بہا واسطہ کجا، کجا برے، کجا چکنے؟ میں وتی گڈانی ادا مطلب اسٹور استاں، میں سیٹ استاں۔ ہاں۔ ما یہ آئی سے مطلب جو مارا مطلب کمکا کنا جالا دے، مطلب کوئی دیگہ کار مارے بی انجن یا مشین کوئی چیز ضرورت بی، نا مارا سیٹ ہمیں ہمدا چے دامت۔ سیٹ دا۔ شما سیٹ پدا اے ماہیگا چون بہا کنے ای کرا؟ اچھا، سیٹ میں چے کمیشن ہی زوری نا۔ ہاں۔ ہاں۔ چنچو کمیشن تقریباً؟ کمیشن ہی ہمیشہ مطلب اگر پرسنٹ 10,000 سر سمجھ 1,000 زوری۔ تو سنگت اتکگے دا تو چی کنگا ہے؟ دا گردگا۔ گردگا اتکگے؟ اتکگے تو چی کنے دا، دا کدی ماہیگی شکارا روئے ہم؟ ہاں۔ تو ای کارا زانے درستا؟ تئی نام کئے وتی بارا بگوش۔ ریاض۔ ریاض، کجا نشتگے؟ ہم دا لوگ انگو۔ تو نشتگے۔ تو مارا وتی یادگاریں چی قصہ بگوش، تو دریائے توکا شتگے ترا یاد بی بی چی قصہ؟ شکرا تقریباً یاد نہ بی یار۔ یاد نہ بی۔ نہ تو شتگے انچے ٹیم بیا بالفرض تئی موبائل کار نہ کو ترا مردمی مچھی گرگا شتگے، ماہیگ گرگا شتگے، پسند کے۔ چوشیں چوڑیں قصہ یاد نہ بی۔ نہ بی۔ دریا قصہ چ یاد نہیں؟ نہ، نہ، انچے چی یاد نہ بی۔ تو صوبہ پاد کائے دا چہ ٹیما کائے دریا؟ صوب سرا 4 بجہ 5۔ 4 5 کائے۔ ہاں۔ روچی چنچو کمائی بی تقریباً، چنچو کمائی نے ترا ملی پیسہ؟ دریا جو حساب کتاب۔ How, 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 بلے اندازاً۔ مطلب اللہ تعالی روزی دو۔ اللہ بداں، 10,000 بھی ملی، 5,000 بھی ملی روچے تو۔ صحیح، صحیح۔ ہاں۔ ای باز کوہنیں گاڑی ہے نا، اچھا، مائی چکن آئی کشا اوشتاتا، باز من تو پیش دارا۔ ای منی اللہ دریائے توکا تک آ نزدیک تک ایشی برا نپس ہاں۔ ای انو چے کار کن، چے کار چی ہیں چے؟ چے کار ہمیشہ مطلب جو علاقہ لوکل مردم جو برف کاری ہے، ہاں۔ میں واسطہ۔ جالا کاری پجائی نی۔ ہاں۔ دگہ کسانی کسانی کار بیں، ڈونڈا ہے میں کسی برزا۔ منی نام تے چنگیز خان بلوچ۔ چنگیز خان بلوچ۔ تو چی کنے دا چنگیز خان بلوچ؟ میں دا بنایا تا دو جھوپڑی۔ ہاں، ہاں۔ دو سے جھوپڑی ہمیں جاگہ داتا۔ ہاں۔ گورنمنٹ آ، تو نا وڈر خدا آباد چیئرمین ہے۔ صحیح۔ وڈر چیئرمین ہوتا یہ ہستے میں کشتی والا بردا کنا۔ ہاں۔ گرماگا، ہاں۔ ڈوب جلائی بردا ہے کنا، ہم ڈیرے نا۔ صحیح۔ اگر پدا آپ آئے گا، ہم پدا ڈیرے۔ ترا چچو وہد ہیں کہ تو ہمیں دا چونی یا نشتگے دا؟ ما 55 ہستے یہ کوہ بنے۔ ہاں، ہاں۔ کوہ سبرا بگر تا جالگا بگر ہم سجے عوام دا نشتا۔ ہم سجے خاندان۔ کجا سالا تو داتکگے رشتے؟ چونی یا کجے گے بنیاد؟ چونی ہم پیدا بوتگا یہ کوہ بنے۔ یہ کوہ بنا۔ او۔ تے پیدائش ہمیں دا؟ پیدائش ہمیں۔ پسے بھی ہم دوتا، ماں سے ہم دوتا۔ صحیح۔ تئی چک تو وانینتگا، وانگا نا؟ نا، من تنی ہم شادی منی براتا منا مڑت، ہم شادی نہ کو۔ اچھا، تو شادی نہ کتا؟ نہ کو، سانگ سا سیر نہ کتا؟ سانگ سا جھگڑا بو۔ ہاں، ہاں۔ چون جھگڑا چی بتا؟ جھگڑا بوتا بتا کہ منا دے۔ یہ نشہ ہے کہاں، کارا کہاں، ارے نشہ ہے کہاں، من دھندے کے لاپا دی۔ ہاں۔ ہم ہمیں وجہ تھی۔ ہاں، ہاں، ہاں۔ گڑا براتا ہوں راتی کرے گی، پھر کم من راتی نہ ہو دے کنی، چرا بول۔ ہاں، ہاں۔ گڑا ہما وجہ سے ما پتا کپٹن کو، کپٹن ہے، میں کپٹن پولیس سے، ما تو جن پولیس۔ ہاں۔ اے لاچ ادا اوشتاتگ، مطلب، اے درست بلوچ آں؟ جی، ہو۔ اے ہمے دا مقامی مردم؟ جی، کل لوکل آں۔ نو، ہمے دا لوکل آں۔ گڑا ایشانی واسطہ، ایشانی وتی تنظیمے یا چی ہستیں کہ؟ تنظیم ایشا ہچ بھی نیست مجھے ہمیں۔ ہاں۔ ہاں، حق وتی وت ہے۔ ہر کس وت ہے۔ ہاں۔ تو وہدے ادا آپ کیت ہیں، اے لانچاں شمارا کشگ واسطہ دریا بر پر برزا کیت ہیں، شما چون شنا کشے چون؟ گڑا مطلب میں کسانی کٹیا، وہ چار پنچ مردم جمائے کا۔ ہاں۔ ہر رقم بسترا با۔ اگر جو کسے نی، کسی مزن نی، مطلب مردماں چہ پیسر، مطلب زیادہ وزن نی، آئی واسطہ گاڑی کار۔ گاڑی کار۔ آ گاڑی کرایہ لوٹی؟ کرایہ نہ لوٹی، مطلب انچو آئی وتی نوکل جو وتی استاں اوڑا سیٹ وتی گاڑیاں آ وہ مفت کشاں۔ ہاں۔ اگر میں پیمینہ مطلب ہم زر دیاں۔ صحیح۔ تو ادا تقریباً چچو مطلب لانچ تقریباً اندازہ تے کرا چچو اوڑا با؟ اندازہ 700، 800، 1000 بھائی ہم۔ 700، ہاں۔ شپائے مردم درست رواں، ادا گڑا شانی واسطہ پانک پائے چیز؟ کس نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ ہاں۔ ادا چشیں دزی و چشیں چیز نہیں کم؟ مطلب ادا کم۔ وجہ تو وتی بارہ بگوش، تئی نام کئے وجہ؟ عمر۔ عمر، ترا چچو سال ہیں کہ تو دریا کار؟ ہمارا بچپن یا چو روگا، منا 14 سال بوتا من دریا روگا۔ 14 سال ہے۔ نو منا تو 60 سال، بچپن یا چو روگا۔ 14 سال بوتا من دریا کار۔ چون تئی کماش یا مردمے کسے دریا شتگ اتکا تو پدا یہ گوما شتگ ہے؟ ہاں۔ ہاں، ہاں۔ کماشان گوما بھی شتو۔ نہ، تئی وتی کماش پت مطلب؟ ہاں۔ ہاں، یہ دریا وردی کتا؟ ہاں، دریا وردی کتا، اصل تو ہما کتا۔ ایک ناو دا ہے نا؟ ہاں، ہاں۔ دری لاتے جان شو ہاں۔ جان شو۔ کلاسی ہاں۔ کلاسی ہاں۔ ہاں، کلاسی کلاسی۔ کجا ہاں؟ کلاسی ہمیشہ نوکر ہے، کلاسی۔ ہاں، دا آتے مالک ہے۔ ہاں۔ ناو دا آتے مالک ہے۔ ہاں، مالک ہے۔ ہاں، مالک۔ آرڈر چلائے نہیں؟ ہاں، آرڈر چلائے نہیں۔ یہ کارا پکا، آ کارا پکا، یہ کارا پکا، جلد جلدی پکنے۔ کجا؟ مچیاں جلدی چڈائے نے۔ ہاں، چیا چڑھائیں؟ مچیاں جلدی چڈائے نے، جلد جلدی کر رواں۔ ہاں۔ من چا گوشاں باز، ہمارا صحیح۔ یہ کرا نوکری ہمیش چے نا۔ صحیح۔ تو ادا کہ کار ترا وتا اوڈا یا کہ استے شچے شو ڈونڈا؟ ڈونڈا، ڈونڈا۔ ترا وتا استے یا تو نہیں، دگہ نہیں۔ کر کار ہے؟ ما ترا ڈونڈا نہیں، مزدوری کرنے۔ مزدوری کرنے۔ ہاں، کلاسی ہے نا۔ صحیح۔ تو مزدوری روچے چچو ترا؟ ہمارا مزدوری روچے انچے ٹائم 1000 بھی ملی، انچے ٹائم 500 ملی، 600 ملی، انچے ٹائم 2000 بھی ملی، انچے ٹائم ہچ نہ ملی بھی۔ ہاں۔ انو کورونا بوتا ہمارا ہچ نہیں۔ اچھا، کورونا دوران شمارا تکلیف کورونا ہوتا؟ تر باز تکلیف بوتا ہمارا باز۔ صحیح۔ باز تکلیف بوتا۔ ہاں۔ تو چچو ونتا؟ ما مڈل پاس ہوں۔ مڈل پاس جی۔ بنتا۔ مڈل ہمیں دا کڈانی ہے پاس جی، بنتا؟ ہائی اسکول ہاں۔ ہائی اسکول بنتا۔ ادا مطلب مسترے مشکلات مطلب چی آں کہ ادا ماہیگیرانی یا شمے پیمیں کسانے اوڑا استاں؟ میں مشکلات ہمیشہ کہ میں کرا پہلا گپ ہمیشہ جیٹی نہیں۔ ہاں۔ ہمیشہ وجہ چے ہم ہستیں تکلیف مطلب۔ جیٹی ہمیشہ ما کسی وقت شتا کنا ہاتھ کنا۔ انو میں کرا کہ آپ اس کے ہم گزارو انو۔ نو تانکہ آپ ادا دیم ترا کئے پل بئی نو ما شت کنا نا۔ او بالفرض انو اگاں تو شکشک بلوٹے ببرے شے چونش ما برے۔ انو یہ تقریباً رو نا، یہ کسانی اوڑا ہے نا۔ ہاں۔ آ جو مزن ہے نا، آ زیادہ تکلیف میں سے۔ صحیح، صحیح۔ ما گندگا ادا مطلب چارے نیمگا یہ درست اوڑا، ایشاں درستاں اوڑا گوشاں؟ ڈونڈا گوشاں، ہاں نا، ڈونڈا گوشاں، اوڑا ایشاں گوشاں۔ اچھا، آ یہ چی گوشاں آیا؟ آ را ایشاں ڈونڈا۔ ڈونڈا گوشاں۔ آ جو شے برکنگ چے در کئے نا۔ صحیح۔ بنائیں کا گیا۔ صحیح، بنائیں۔ جی۔ یہ لوکل سطح بنی؟ یہ آؤ۔ صحیح۔ تو ادا کہ استیں، اے مردم کہ کاراں ہاں، ایشانی ہر کسی وتی کاروبار ہیں یا کہ استیں دگہ سیٹانی یا دگرانی استاں؟ نہ، نہ، وتی کسی نہیں دا، کل سیٹانی گا۔ سیٹانی؟ ہاں۔ اے تئی کسانیں کستیں اوڑا، اے وتی گے تئی؟ اے مئے وتی بھی کپ نیم سن مئے گے نیم سیٹے گے۔ ایشی قیمت چنچو بھی تقریباً؟ ایشی تقریباً پیسر ساری مطلب ہمیشہ مطلب ساری گو۔ ہاں۔ 2، 2.5 لکھ بھئی، نو تقریباً 4، 5 ٹچ۔ 4، 5 لکھ ایشی قیمت بھی۔ بالکل، انو ترا سمے کسانی اوڑے دارے تو استاد جن ترا 2، 2.5، 3 ہزار ہمے گی۔ صحیح۔ دگہ ایشی ورگ چرگ یہ بھائی۔ جھوپڑیاں گڑا مردم تو پیسہ دیں، ترا زر دیں؟ آ 100 دیں، کسے 200 دیں، کسے 50 دیں، کسے 150 دیں۔ کدی آپ گی دیری نہیں۔ ہاں، ہاں۔ جھوپڑی چی بھی جھوپڑیاں تو چی کریں جھوپڑیاں؟ جھوپڑی ہمیں ماجر کے ہمیں سیاگ نندا۔ ہاں۔ ہمیں 200، 150 دیں، نا، نا، ورا۔ نا، بلے جھوپڑیاں مردم چی واسطہ استعمال کرنا، چی کرنا؟ استعمال ماجر کا نندا۔ اچھا، ماجر، ہمیں کہ شہرا چی کہاں ہے، شہرا پکنک؟ کہاں ہے، پکنک کا۔ ہاں۔ سامنا ایر کنا، جوتا چمپلا ایر کنا۔ ہاں، ہاں۔ ایک مردم پانگا کا، آرو آپ۔ صحیح۔ آ جھوپڑے تو کا نندا، سجن تو آپ تو کا۔ ادا ما وا ادا است کو تا بلوچ نشتگ، مارا وتی سواری گونے، ما گو یلا داتا ایر کو تا مسئلہ نہیں تا۔ نہ، نہ۔ آؤ، کس نبا، نبا دزی نہ۔ دزی نہ بوتا۔ نبی نا۔ دزی نہ۔ شریں گپے، باز شریں گپے۔ دزی نہ۔ چنگیز خان ہے، بالکل برابر۔ ادا دزی ہما زورتا بھی گیرونی بھی، بھی کاری بھی، بھی ہما دزی کا۔ ادا زیادہ ہمارا کا دزی بس بجا۔ جو مطلب شر ہے، مطلب تو 10 سال چیز ہوتی ہے، ایر کا کستی ہے نا بس۔ زبردست۔ ادا گڈانی ہوتی دیسی مردم وسط دینا کا۔ صحیح۔ ادا زیادہ بھائی اب بولا، موت والا، ہمیں ہاتھ والا چہ رش بھی ہمیں دوسرا۔ نشہ مطلب ادا بچا ما کر ہر جاگہ مروچ کے نشتہ یک بلاہیں یک جنجالے استیں کہ مردم نشہ کناں، کسانیں نوجواناں، ورناہاں، شیشہ، کرسٹال، دگہ بلاہیں بلاہیں نشان توکا۔ اے کسانیں گویتگانی توکا، اے کسان و نہ، بلاہیں انٹرنیشنلی، اے دنیا مشہور اے جاگہ اے گڈانی۔ ہاں۔ گڑا ادا مطلب نوجوانانی، ورناہانی نشہ ء چچو حد تک مردم نشہ کناں؟ نشہ کناں، ایشانی پس وجہ چے، ماس وجہ چے۔ باز است نشہی؟ باز، ایرونی سرنکی۔ یہ وجہ است نا، وتی پس ماسانی وجہ۔ پس ماس کس کا سنبھالی، ہمیں وجہ۔ یک مرچی گھوڑا ہے، اشترے سواری ہے۔ آ سواری ہے تو پورا مارا کنے آتی وہ اس سے رندہ بھی۔ ہاں۔ یہ پسے تو سنبھالے آتے رندہ بھی۔ یہ پس کے ساری نشہ ہے کا ہونا بچ گجا نہ کا۔ ہاں، صحیح۔ ہمیں بچو دوسری کاری پسا نشہ ہی دا۔ اب تو یہ 100 روپے تو 100 روپے رہی نہ کی۔ صحیح۔ نہ لازمی پسا کو، پسا بالکل، پرمانے نا۔ بالکل، بالکل۔ ہم مجھے منی مستر برات تو مرا جب یہ رہے برو مجھے یہ رہے رہی۔ ہاں۔ تو چہ منی لوگ آ بیا متا لٹ دی، ما یار کنی برات لوگ آ بری، ہاں۔ منی لٹ۔ ہاں۔ نو ہمیں وجہ کہ منا شاید دی۔ اگر منگی برات منی 50 سال ورگ ہے، ہاں۔ ما لازم نشہ کنی۔ تو اے وڑیں ورناہاں کہ گندے کہ آ کہ وتی کارا کرنا، ادا روزگار کنگا، زندگی ہما بدیں اوپا چی بچتگا، رکھتگا۔ اے وڑیں ورناہانی بابت تو چی گوشے تی چکاں تو تئی تو نو چی؟ تو بزاں ما بھی یہ اگر کنگ آیاں وتی، ہم وتی روزگار پہ کناں، وتی کارا پہ کناں، ماسا پہ سنبھالاں، براسا پہ سنبھالاں، ناگواں پہ سنبھالاں، غریب وارانا بدیاں۔ چلو غریب وارانا نہ دیاں، وتی پس ماسانا ہمسایگانا بدیاں۔ صحیح۔ یہ ہستے وتی خوشیاں کناں۔ صحیح۔ تے میں چاہتے سر نہیں۔ سارا وجہ چے یلواں۔ حق تے دوزا پس ماسے چا مرا کار نہیں۔ آؤ، بلے ادا کستیں اینچو ادا گیشتر اے نوجوان من گندگا گیشتر نوجوان کار کنگا، ہاں۔ شریں تو باز باز تو مستری نے، مستری نے کارا تو ماسا سنبھالگا کار کنگا، یہ 30، 40 کریشٹ بھی بس۔ ہاں۔ 30، 40 بس، زیادہ نہیں۔ زیادہ نہیں است۔ شریں۔ سنجے بھائی بچ گئے گا، وہ تو کریشٹ نہ کر۔ یہ سجے کا کاروبار کر۔ چچو مردم تئی ہمراہ، چچو تو منا سئے گونے کدی چار گونے۔ آ تئی وتی سیادہ مردم کسا؟ براسا۔ براسا۔ جی ہاں۔ تو وہدے کہ استے شما ادا چی در کپے، تئی برات مردم تئی گما ہمراہ ہاں، اور جی ہاں۔ شما گڑا وہدے کہ مطلب ہرچی کہ مزے روزی رسی پدا نیم پہ نیم ہے، شما نیم کنا؟ ہم یکے لوگ مردم علاقہ یکے لوگ مردم۔ وتی لوگ، مطلب وہ یکے لوگ سوا کوئی حساب نہیں۔ صحیح۔ یہ شریں گپے، اتفاقی کہ اس نے باز بلائیں، بلائیں یک چیئے۔ دریا مطلب شما بری بری شکار روے، مطلب ماہی کے جدا جدا قسم استاں۔ ہاں۔ چوشیں وہدے مطلب بوتگ کہ شما انچیں یک نایابیں نسل ماہیگی شمارا دست کپتا کدی؟ چوشیں کئی کئے نا۔ ہاں۔ انچیں انچیں مطلب ماہی است میں سمجھا نہیں ہے، میں جالے آ ماہیگے نہیں، آ ماہی گی۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ مطلب نو، یہ نو اللہ شان ہے نا۔ صحیح۔ یہ ماہی گڑا شما کہ شانا گرے، یہ کہ جدائیں قسم با آنی قیمت یا نیاد ہر چیز ریٹ الگ ہے، ہر چیز۔ علاوہ ادا مطلب پکنک پوائنٹ ہے، ادا بازیں مردم کایاں رواں، مطلب کراچی ء دگہ جاگہ چہ مردم کایاں، مئے تیاب لمبا گندگا ہیں بازیں چیزاں۔ گڑا ادا اے مردماں کہ اے پکنک ءَ کایاں، ادا مردم دگہ کاروبار، ہوٹل یا دگہ چوشیں چیز مطلب مردماں پچ کتا یا دریا ءِ ترینگ ءِ واسطہ چوشیں نظامی سسٹم یا کہ اگاں گروپے بلوٹی دریا ءَ ترگ بلوٹی، روگ بلوٹی؟ مئے کسانی وتی مطلب اسپیڈ ہستاں جو اوشتاتگاں۔ ہاں، ہاں۔ ہمے کسانی چکر مطلب دور نہ نزدیک براں۔ ہاں۔ کسے 100 داں، کسے 50 داں، کسے 200 داں، مڑی گزارہ کناں وتی۔ صحیح، صحیح۔ دور نہ بر، مطلب ہمدا نزدیک۔ دور نہ برے۔ ماہیگ گرگا کجا کجا روئے شما تقریباً؟ ماہیگ گرگا تقریباً جیونی تک شتا کناں۔ ایشی سرا تا جیونی تک؟ ایشی نا۔ ہاں، ہاں۔ اے جو ڈونڈا ہے مزنی۔ ہاں، ہاں۔ یہ کسانے نہیں نا، یہ مطلب جو گوات بھی چیز بھی یہ سگت نہ کن۔ آئی قیمت چنچو بھی ہے ڈونڈا؟ آئی تقریباً نو یہ وقت تقریباً 10، 12، 15 ٹچ ہے۔ 10، 12، 15 ٹچ ہے۔ ہاں۔ اچھا۔ اے کہ آ ہم انچو کہ جوڑ باں، آہانی مردمانی گیشتر دگرانی گاں یا ہوراں، یکے دومی گوما پارٹنرشپ ءَ کار کنگا؟ ظاہر ہے بغیر پارٹنرشپ ءَ چہ یکے و کرتا نہ کنا، ماہی گرا تو کا یہ چیز نہیں ہو۔ صحیح، صحیح۔ نو لکھ تو کا یک چیزے در کے انچے مردم ہستے، وتی گا، چو زر والا مردم۔ ہاں۔ باقی جو ہم گونے کہ ماہی گرا، ہاں، ظاہر ہے میں سیٹانی۔ اے اوڑا سرا شما شکار روے، ایشی ءِ مطلب ٹائم ٹیبل شما کرا چی بھی شما روے ماہی گرگا، گیشتر کجام وہدا ماہی شما را دست کپی؟ اما مطلب، اما یہ کٹی زیادہ روچا رو، سم شپا نہ رو۔ اے روچا رو؟ اے روچ، ہم 5 بجا رو۔ ہاں، پدا چنچکو واپس؟ کدی شام کائیں، کدی مطلب دوپہر ہمیں حساب کائیں۔ صحیح۔ تو اے شام 5 ءَ روئے، پدا شپا کہ شما کاہے، تقریباً شمارا 100 کلو یا دا گون بھی 200 کلو، انچو مطلب ہوائی روزی والا اندازہ۔ ہاں۔ انچو بھی۔ انچو بھی۔ کلو بھی چکا بہا بھی، مطلب اگاں ہما کہ مطلب جلتر جلتر ماہی گے۔ ہما جو مطلب انو جو کمپنی ہے جو مچھی ایسے آؤ بانگڑا ہے۔ بانگڑا۔ جی ہاں۔ ہاں، ہاں۔ مطلب باقی جو اچھی کے نوکر مچھی ایسے کسانے نا ہمدا باکنا آؤ نا مطلب ایک ریٹ نہیں۔ ریٹ نہیں۔ بلے اگاں کسے بہا بھی یک شریں ماہیگے کلو ءَ انو چچکا بہا بھی ادا گڈانی توکا؟ بچار ہم سے کسانی مچھی ءِ گپا کناں، باقی بلائیں مچھی ءِ کہ تو بھی سمجھداری مردم، مطلب آ مزن ہے نا، مطلب آئی ریٹ زیادہ ہے، جیسا کہ گور ہے یا دیگہ ماہیگا۔ چنچو؟ آؤنی ریٹ۔ چنچو کے کلو ہے انو تقریباً؟ انو من گورا، حساب شما بہا کنے؟ انو گورا کلو کراچی ءَ روگا 1200۔ او، ادا شما من حساب بہا کنے؟ ہم ادا کلو حساب بہا کنے۔ ہاں، ہاں۔ اچھا، جو مزن مچھی میں آؤ نا برا۔ مطلب ایشا شما پدا پجیگا برے، او دا کلو حساب بہا کنے۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ پدا 3 ماہ مکرا بند ہے نا، جون، جولائی، اگست۔ 3 ماہ بند ہے۔ ہاں۔ ای ما 3 ماہ کے بند بھی شما کرا گڑا شما۔ گڑا ما انچو نشتگ، مطلب انچو نشتگ کوشش ہے کنا، میں شپا رو مزدوری کنا۔ او۔ ہمودا وتی گزارہ کنا۔ صحیح۔ شپا چی کار کنے شما؟ شپا میں مزدوری کار ہے نا، ہیلپری کنا، کسانی کسانی سبکی کار جو ہمارا پر ملی ہمائی کنا۔ او اے 3 ماہ گڑا شمئے واسطہ انچوش بنت کہ شمئے ادا اشانا بالکل پیچھے بند کنے، ایر کنے۔ بالکل، بالکل۔ بالکل بند ہے۔ ہاں، پرچہ مئے کرا جیٹی نہیں نا۔ ہاں۔ لہر زیادہ بھی، مطلب سہولت نہیں۔ چو ابر ہاں، کدی کدی بھی چو ابر کہ جیٹی ادا بنی جوڑ بھی۔ چوشیں کئی آتا مردم گپ جتا پدا شتگا۔ صحیح، ٹھیک ہے، انشاءاللہ۔ مہربانی باز باز۔ اچھا، اے آ یک چی روگا اسپیڈ بوٹ، ایشا چی اسپیڈ بوٹ؟ ہاں، اسپیڈ بوٹ، جی ہاں۔ ہاں، ہاں۔ اے نو انوشان ترینگا، اے چچو ایشا چی پیسہ زوری؟ اے مطلب ہمیں کسے 50 داں، کسے 100 داں، بس انچو گزارا ہے۔ ہاں۔ ہاں۔ اے پچا پٹرول ہے، تیلا زیادہ۔ نہ، اے دریا تو کہ شما روے تو خدا نہ خواستہ، خدا مکان بالفرض مشکلی، خرابی، چیزی بھی، شما چون کنے، رابطہ چون بھی مردم؟ رابطہ ہمیشہ مارا فون گون ہے نا۔ فون گون ہے۔ جی، ہم وتی مطلب جو ہم انچو نزدیک رہو، میں فون جو ہم کار پہ کن۔ صحیح۔ بغیر فون نہ بھی آج کل۔ اگاں وت کسانے چھوٹا موٹا کسانے خرابی بھی شما وت چو ظاہر ہے ہم شما دریا جہلا ایر کپے وت؟ ہاں، چو ظاہر ہے کسانے کار بھی ہم وتی وت بھی کن۔ شما اوژناگ مطلب اے ہرچی کہ ایشیا گوں وابستہ ہیں، اوژناگ کارا نہ، کل نہ زاناں، میں وت نہ زانوں نا۔ ہاں۔ ہاں۔ شما نہ زان۔ میں بس، میں وتی کار میں چے کن۔ صحیح۔ کنک تو لوٹی نہ دے کار نہیں، صحیح، صحیح۔ پس پیرو کی کار ہے۔ ہاں، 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 ہاں۔ صحیح، صحیح، بالکل۔ ادا من کہا یک شنبے روچا باز مردم کیت ہیں، ترگا کایاں مردم پکنکا؟ جی، اتوارا۔ اتوارا کایاں۔ جی ہاں۔ تو باز مردم کے فیملی مردم باز کایاں۔ ہاں، انو تو سردی سیزن ہے۔ ہاں۔ جو مطلب جون، جولائی، ایشیں تو کا زیادہ پیسہ مت۔ یہ جو جھنپڑی بنتگ نا، ہاں۔ یہ سجے ہمیشانی واسطہ بنائتگ لوکل مردم۔ یہ جال یا ماوشن دام، مکرانا ماوشن دام نا، ایک ہاں۔ ایر ہے۔ ایشی شما کجا زورے جاگے یا جی، یہ بھی ترا مطلب یہ جال ابھی کراچی چہ کاراں، ہمودا چہ پدا میں وت بنائیں۔ یہ چکرے بھی جال تقریباً؟ یہ جال تقریباً مہنگا ہے بھائی۔ چنچکے تقریباً بی؟ تقریباً لاکھ، 1.5 لاکھ۔ 1.5 لاکھ۔ ای دا جالے؟ جی ہو، یہ گوراگی، سارنگی، مزنیں مچھی گی۔ ایشی وتی خاصیں نامے ہستے؟ ہم ایشا بلوچ گوشن جالا بزاں ماور۔ ہاں، جالا۔ ہاں۔ صحیح۔ جالا تو اردو تا گوشن۔ ہاں۔ ہم بلوچ بزاں ہم گرانی وتی جو نوکر ہاں، صحیح، صحیح، صحیح۔ شما کستیں شرا چی کنے؟ نو ایشی مطلب چمگ یا ہما کہ چی ہے مختلف سائز؟ آئی ما وتی حساب جو مطلب مستر مردم جو ہستے نا، ہاں۔ آ سے شرا وت جوڑ کنا بنائے نا۔ وت جوڑ۔ یا ادا مطلب وت جوڑ کنوکیں چشیں مردم ہستیں کہ آ جال جوڑ کناں ہاں، بالکل، ہو نا۔ ہاں۔ وت کناں، ہوئے۔ ہاں۔ وت ہستیں دیگہ، مطلب ہاں۔ کوئی ماہی گیر ہستیں، اکو تی چیز وت بنائی نہیں۔ یہ یکے اشتر گونے روگا، یہ اشتر کار چی چی کا؟ اشتر کار ہمیشہ یہ ہستے میں آپا کاری جو برپا رو دور۔ ہاں۔ ہمائی واسطہ۔ صحیح۔ یہ آپ کاری، برف کاری، آپ چون ہے دے گڈا نہیں؟ آپ مطلب ہمیں بویا سرا مطلب 50، 100 گی مرا۔ یہ ایک وتی گا، آئی وتی گا۔ وتی گنت۔ یہ گیلے نہیں 50، 100 روپیہ کی؟ ہاں۔ اچھا، صحیح۔ یہ بلے یہ وتی گے۔ ادا ما باز گندگا ہے کہ لتے مطلب کسانے زہگاں کارا ہنگو شانی چکاں یا کار کنا ادا۔ بنڈواں کسانے چکاں۔ آ چی سرا ما گندگا چی ڈونڈا گوشے تو یا؟ ہاں۔ آ، یہ سرا تے گونڈو یہ سرا اچھے کسانے گونڈو ہستے جو نوانا شیطان نا۔ ہاں، ہاں۔ گنا آونی مطلب پسے کارے آونا۔ کوشش کناں اس کے گردگا چی وتی گما با ہمراہ کا۔ وتی گما با یہ کہ تکار ہمراہ کا۔ سکار نہیں۔ مطلب اشی کار واسطہ، مطلب سکگ واسطہ یا یہ پورے نظام سسٹم چچو عمر، چچو ٹائم لگی کہ مردم بہ سکی شے؟ جو پہلا گپ ہمیشہ کہ ایشی سکگ ہستیں اکرے کارے نہیں۔ ہاں۔ لیکن گپ ہمیشہ جامع کہ نہ کرتا، آ چیزا مطلب یہ چیزا کرتا نہ کا۔ اما پرچا دا تیابا خالی گشتا جو ہما مردم انگا میں کہ راستے نا، بالکل دریا کارا نہ کنا۔ آ یہ چیزا سجنا سرپد ہوں وت۔ یہ اوڑا، یہ ڈونڈا یا جال ہے، آ پلانی۔ صحیح۔ مطلب ہر کوئی چیز ہے، نام آزا مچھی چیز ہے۔ یہ کار روگے واسطہ آ کجام کجام چیزاں کہ گیشتر ضروری ہیں کہ آ یک مردمی بزانتے، بل پتہ ہی شاگرد ہے۔ ہاں۔ تو یہ سکارے نہ لوٹے۔ ہاں۔ آ کجام کجام چیزاں کہ یہ زانگ لوٹے۔ اچھا، زانگ ہمیشہ پیسر ہمیشہ آ ہوئی نہ بزاں۔ چی؟ ہوئی نہ۔ اوژناگ، ہاں، اوژناگ بزاں۔ تیرنا۔ صحیح۔ اور آئی ءَ چہ رند ہمیشہ آئی مطلب آ وتی مطلب کوئی ہبر چیز مطلب بزوری مئے۔ صحیح۔ گڑا اسے مطلب آستے روگ آئے گا تو کا مطلب ہفتگے، دو ہفتگ، ماہ، دو ماہ، صحیح۔ آستے آستے وت۔ History maker Balochi. چاکر ما بیتا کاولی ترکاں، کاولی ترکو، سلمانی مرداں بیاں تو ارگو، بیاں تو ارگو، نیگری گوہاباں ادا تا ساڈو، حاکم بی تو وشاگا میریں۔ چاکرا خانہ جائی ماری داں۔